السلام عليكم. ان شاء الله غنديرو un exercice داخل في les limites et continuité الثانية baccalauréat. On considère la fonction f définie sur R par f de x يعني à la gauche de 1 هي x moins 1 1 moins x à la puissance 1 sur 3 ou bien racinième de 3. f de x est égal à x à la puissance 3 moins x. Donc, et soit CF sa courbe représentative dans un repère orthonormal. La question 1, montrer que f est continu en 1. Donc voilà, باش étudier la continuité de f en فواحد le point. شنو خاصني نحسب؟ خاصني نحسب يعني la limite ديال هاد la fonction في 1 ونشوف واش تساوي f de 1. Voilà, أول حاجة c'est يعني la continuité de f en x0 est égal à 1. Voilà. On a f de x شنو كتساوي هي x moins 1 racinième 1 moins x. هنا x صغر ولا كيساوي inférieur égal à 1 وعندي إلا كان يعني x كبر من واحد راه x à la puissance 3 هي définie ب x à la puissance 3 moins x. Voilà. اشنو بغيت نبينها بلي continue en 1 اشنو غنحسب on a la limite lorsque x tend vers 1 plus donc اشنو كتساوي هي la limite يعني 1 plus c'est-à-dire يعني à la droite de 1 يعني غنخدم هادي دونك هي لا ليميت ديال x à la puissance 3 moins x في واحد هنا ما كاينش عندي فورم انديتيرميني دونك غتعطيني هي يعني واحد ناقص واحد هي 0. عندي لا ليميت في x طون يعني 1 moins à la gauche de 1 ديال f de x يعني غنخدم هادي حيت à gauche de 1 دونك x طون vers 1 moins ديال x moins 1 racinième 1 moins x racinième de 3 ديال 1 moins x. Voilà اللي هي في واحد هنا شحال يعطيني la même chose c'est 0. Donc voilà donc يعني f admet une limite en 1. أول حاجة هي عندها ليميت في واحد. علاش خرجت ليا لا ليميت à gauche هي la limite à droite donc admet une limite en 1. Voilà tel que et limite f de x tend vers 1 هي تساوي 0. Voilà. دابا عندي la limite lorsque x tend vers 1 تعطيني 0 et on a f de 1. دابا باش نحسب f de 1 باش نحسب f de 1 هنا عندي strictement supérieur à 1 هنا في الداخل عندي واحد دونك غنخدم هاد لا بارتي هادي ديال هاد لا فونكسيون دونك f de 1 هي شحال f de 1 1 moins 1 c'est 0 fois 0 donc c'est 0 d'où يعني عندي لا ليميت lorsque x tend vers 1 de f de x هي f de 1 يعني اش غنستنتج d'où la continuité de f en x est égal à 1. Voilà la continuité de f en 1. La deuxième question, ou bien la deuxième partie de la première question, étudier la dérivabilité de f en 1 à gauche et donner une interprétation graphique. Voilà, en fait la dérivabilité واحد le point هي كتشد f de x moins f de 1 على x moins 1 هذا لو طو d'accroissement كنحسب لا ليميت في x tend vers ديك البوان يعني في الفوازيناج ديال دوك لو بوان دونك كنحسب لا ليميت ديال هاد لو رابور دونك f de x moins f de 1 هنا x tend vers 1 moins بما ان عندي 1 moins
دونك غنخدم هاد لا بروميير بارتي هادي، حيت هنا واحد ما داخلش وهنا راني في لاكوش ديال 1، دونك غنخدم هادي. دونك هي لا ليميت ديال اكس اونفيرا 1 موان اف دو اكس، يعني غنحط هادي هي اكس موان 1، هنا 1 موان اكس بويسونس 3، هنا موان اف دو 1، اف دو 1 سي 0 على اكس موان 1. دونك هي x موان 1 غتمشي مع x موان 1، هي لا ليميت ديال x اونفيرا موان 1 راسينيان دو 3 1 موان x. دونك شحال غتعطيني هادي؟ غتعطيني هي لوسكو x تونفير 1 سي 0. فوالا عندي دونك اشنو هي لانتربريتاسيون جيومتريك. interprétation géométrique. L'interprétation géométrique. دونك عندي كتعطيني زيرو، هاد لو رابور كيعطيني زيرو. دونك شنو كيعني ليا هذا؟ يعني كيعني ليا هو واحد لا فونكسيون، هو داك المماس. دونك هي هاد لا طونجونت مثلا في 1، يعني لوسك رسمنا عندي واحد هنا اف دو 1 عطاتني زيرو، عندي هنا اشنو هي اتيكال زيرو. دونك داك يعني كاين يعني ستادير داك هاد لا دغوات هادي المعامل الموجه ديالها هو زيرو، والمعامل الموجه ديالو زيرو هو محور الافاصيل، دونك غيكون الاتجاه ديالو هو محور الافاصيل. دونك هذا هو يعني لا طونجونت. فوالا ولكن فين غير في واحد موان، يعني في واحد موان، يعني لا غوش ديال واحد ستادير هادي هي واحد موان، غيكون عندي مماس يعني horizontal. Voilà. Donc, CF admet une tangente horizontale en x, يعني en واحد موان. Donc, passons à la deuxième question. Justifie que f est dérivable en 1 à droite et que f' de 1 est égal à 2. Donc, la droite, elle est la même chose. C'est le rapport. Donc, on a la limite lorsque x tend vers 1 plus, c'est f de x, moins f de 1 sur x moins 1. Voilà. Donc, il y a la limite. Voilà. X tend vers 1 plus f de x. Donc, en droite, on va يعني la droite de 1 de la partie هذه هي x à la puissance 3 moins x. f de 1 c'est 0 divisé par x moins 1. Donc, on factorise. Pour simplifier, on va factoriser par x. يعني غاش نبقى ليا هي x عامل لي x carré moins 1 sur x moins 1. Voilà. اللي هي la limite lorsque x tend vers 1 plus. هنا غنزيد نفاكتوريزي شنو هي x carré moins x هي x moins 1 facteur x plus 1 يعني identité remarquable divisé par x moins 1 هي la limite ديال هذه تسامبليفا مع x moins 1 تبقى هي x فاكتور x بلس 1، وهذه يعني لا ليميت ديالها في واحد شحال اللي هي لا ليميت ديالها في واحد اللي هي جوج. دونك فوالا يعني اف بريم دونك اف اي ديريفابل يعني اون واحد بلس يعني على droite de 1 et يعني f' de d de 1 est égal هي كتساوي لي هاد لو نومبر هو 2. Voilà. Passons à la deuxième partie de la question. F est-elle
dérivable en 1. يعني باش نبين راها واش dérivable لا, il suffit de comparer يعني la dérivabilité, en fait la dérivabilité à gauche et la dérivabilité à droite ديال هاد لو بوين. الا كانوا كيتساواو راه غنقول هاد لا فونكسيون elle est vraiment dérivable. كانوا ما كيتساواوش غنقول f n'est pas dérivable en 1. Voilà, on a f' d يعني la dérivabilité à droite de 1 هي جوج, et f' gauche de 1 شحال كنت لقيت la dérivabilité 1 moins مازال voilà 1 moins هي لقيتها 0 égal à 0 égal à 0. Donc f n'est pas dérivable en x est égal à 1. Voilà. Donc passons maintenant à la troisième question. On donne l'allure de CF voisinage de 1. Donc voisinage de 1, l'allure de 1. Maintenant, lorsque on dit 1, voilà. On dit f' à droite de 1. شنو عندي هو كيساوي جوج, و à gauche de 1 كيساوي 0. قلنا à gauche de 0 هو admet يعني CF admet une tangente horizontale. Voilà. À gauche de 1 et à droite de 1 admet une tangente يعني شحال الكوفيسيون ديريكتور ديالو هو جوج. يعني شنو هو الكوفيسيون ديريكتور؟ هو بحال بين كل واحد المستقيم اللي هو y كيساوي جوج x. هذه هي لا طونجونت. هاد y كيساوي جوج x. هنا y يعني x اللي عطيتو زيرو راه غيدوز ليا من محور يعني يدوز ليا من السونتر. x اللي عطيتو زيرو غيعطينا y حتى هو زيرو. الا عطيتو واحد غيعطيني جوج, يعني الصورة ديال واحد هي جوج. هنا واحد جوج, دونك غيكون عندي هنا فوالا غيكون بحال هكا. ونجي هنا ونمدو, بغيت انا هذه هي لا طونجونت غتكون بحال هكا. دونك غنشد الباراليل ديالو غنحطو هنا. دونك هذه هي لا طونجونت ا دروات. دونك هذه هي لالور ديال هاد سي اف. دونك في الفوازيناج ديال اشنو غيكون؟ هنا غتكون عنده طونجونت هنا, فوالا, وهنا عنده طونجونت هنايا, فوالا, هنا عنده طونجونت في واحد موا. يعني هذا هو لالور ديال سي اف, وهذا هو السي اف في الفوازيناج ديال واحد. هنا واحد بليس هنا واحد, هنا واحد موا, هذا هنا عندي واحد. Passons maintenant à la quatrième question. Écrire f de x sous forme d'une puissance sur l'intervalle moins l'infini jusqu'à 1. يعني هاد الانترفال هو واحد داخل. دونك غنخدم هاد لابارتي هادي يعني en forme de puissance. On a sur x يعني quel que soit x كاين في هاد الانترفال هذا اللي هو moins l'infini واحد. On a f de x كي دايره f de x هي x moins 1, هي x moins 1, 1 moins x racine 3. فوالا عندي دونك f de x شنو كتساوي؟ هي x moins 1. هنا الا بغيت نسامبليفي هادي الكتابه ديالها قلنا يعني racine de a à la puissance n هي a à la puissance 1 sur n. Voilà.
هي 1 موان إكس على بويسونس 1 سور 3. هنا عندي إكس موان 1، هنا عندي 1 موان إكس. يسوفي باش نخرج الموا هنا، لو موا. دونك شنو عندي؟ موان 1 موان إكس، 1 موان إكس على بويسونس 1 سور 3 اللي هي موان. هنا 1 موان إكس هنا على بويسونس 1 على 3 غتولي هي اللي بغيت نجمعهم هي 1 موان إكس، غتولي عندي هنا هي 1 يعني بروبريتي زائد 1 على 3. علاش؟ لأن عندي أ على بويسونس 1 في أ على بويسونس ان، فوالا غنجمع يعني الأس ديالهم اللي هو غيعطيني موان 1 موان إكس. هنا 3 على 3 زائد هنا تولي عندي 3 هي 4 فوالا على بويسونس 4 على 3. فوالا هادي هي اف دو إكس. فوالا غنحسب دابا، قالك نحسب اف بريم دو إكس et déduire que pour tout x غنلاحظ اف بريم دو اكس هي 4 على 3. دونك هاد الكتابه ديال البويسونس كتسهل ليا باش نحسب يعني لا ديريفي. اون ا كيلكو سوا اكس موال انفيني واحد عندي اف دو اكس ديفيني بار موان 1 في 1 موان اكس على بويسونس 4 على 3. دونك الوغ اف بريم دو اكس اللي هي الا بغيت نخدم يعني البروبريتي ديال لا ديريفي غنجيب هذه هي 4 على 3 ناقص 4 على 3 في لا ديريفي ديال 1 موان اكس. لا ديريفي ديال 1 موان اكس هي موان 1 مضروبة في 1 موان اكس على بويسونس 4 على 3 ناقص 1. بروبريتي ديال لا ديريفي اللي هي ناقص يعني 4 على 3 عطاتني هو 1 ناقص اكس و 4 على 3 ناقص 1 اللي هي فيت هي 1 على 3. فوالا وعاد هي 4 على 3 وهذه الكتابة هي على بويسونس ان هي راسين هنا ندير ان. دونك غتولي هي 1 موان اكس هنا 3 هي اف بريم راسين هي